انشاءاللہ ما سجے وتی بلوچ قوم ءَ پیغام دیا، انشاءاللہ ہچ خوف زدہ مہ بیتاں، ہچ خوف زدہ مہ بیتاں، ہچ خوف زدہ مہ بیتاں۔ سجے بلوچستان ءِ بلوچ قوم ءَ ما پیغام دیا، ہچ خوف زدہ مہ بے، ہچ مایوس مہ بیتاں۔ مئے جد و جہد جاری ہے انشاءاللہ۔ ادے حکومت بلوچستان ءِ ظلم و جبر ءِ خلاف آخری حد تک ما مقابلہ کنے۔ اے جیل، اے قید، FIR، اے تشدد مئے راہ ءَ انشاءاللہ، مئے راہ ءَ داشت نہ کناں۔ انشاءاللہ۔ بلکہ سالاں مارا قید بکناں، مئے دست ءَ زنجیر دات کناں، مئے دماغ ءَ، مئے جسم ءَ، مئے زبان ءَ آ لگام دات نہ کناں۔ ما ظالم ءَ ظالم گوشیں، جابر ءَ جابر گوشیں، قاتل ءَ قاتل گوشیں، وتی جد و جہد ءَ یک انچے پشت ءَ نہ ہٹیں، یک انچے۔ وتی ٹالر مافیا ءِ خلاف مرچی اودا بندریا، مرچی گنزا، مرچی چورا، مرچی پسنیا، اورماڑا ٹالر مافیا پدا ظلم کنگا ہیں۔ ٹالر مافیا ءِ خلاف، بارڈر مافیا ءِ خلاف، ڈرگ مافیا ءِ خلاف، قاتلانی خلاف، دزانی خلاف، گوادر ءِ زمینانی دزانی خلاف کہ گوادر ءِ لکھانی ایکڑ زمین دزتگاں، اشانی خلاف مئے جد و جہد جاری انشاءاللہ۔ پورا بلوچستان ءِ قائد مولانا ہدایت الرحمن صاحب ہے، پورا بلوچستان ءِ قائد انشاءاللہ۔ پورا بلوچستان ءِ قائد مولانا ہدایت الرحمن صاحب ہے۔